بچہ پجو؟ ہاں ماسٹر صاحب۔ پادا۔ بچہ پجو، اے تئی نام، اے ٹک ٹاک والا ایر کتا پجو، اے چونیں نامے؟ ماسٹر صاحب، منی نام پجو نہ ایں، پیجو ایں، پیجو۔ ہاں، پیجو، پیجو۔ پیجو، ہاں، پیجو، پیجو۔ تو بگش کہ تاج محل کجا ایں؟ تاج محل؟ ہاں۔ آگرہ ایں۔ غلط جواب۔ چون ماسٹر صاحب؟ تاج محل کراچی ایں۔ ماسٹر صاحب، آگرہ ایں۔ ماسٹر توے منا؟ توے، توے۔ گڑا کراچی ایں ہو۔ مرچی برو منی طبیعت شر نہ، چھٹی کاں۔ ہاں منی چک، مرچی تو محلہ پیداک ئے۔ ماسٹر چھٹی دا، طبیعت خراب ءَ۔ اے ماسٹر نا ہر روز طبیعت خراب ءَ، گونڈو بھی نوانا ہر روز ہم طبیعت خراب ءَ۔ ماسٹر منا جستے کو۔ ہاں، چونی جستے کو تی؟ منا گوشی، تاج محل کجا ایں؟ گڑا تو چی گو؟ من گو آگرہ ایں۔ گڑا آگرہ ہمودا ایں گڑا۔ گڑا ماسٹر گوشی کراچی ایں۔ کلام بجے ماسٹر آرا۔ تاج محل چون آگرہ ایں، ترا چون غلط وانینتگی؟ وا حیرانو۔ برا بری ماسٹر گا، پادا۔ وا بے۔ وا حیرانو۔ ہاں، چیے؟ ہاں ماسٹر، تم چکا غلط وانینگا ئے۔ چون غلط وانینتا؟ او تاج محل چون آگرہ ایں، تو استا کراچی ایں۔ بابا، دک جنوری ءَ گو فروری ءَ پیساں چک ءَ جمع نہ کنے، تاج محل کراچی ایں، ترا جواب ایں۔ چلی، اے وجہ مو لیٹ بوتی، پیسے مو دیاں، بلے چکا غلط تو موانے۔ سر زراں بیارے نا، دو ماہ پیساں شمارا گون نہ بیتے۔ سر تک ہفت روز بچتا، پہلا بھی انشاءاللہ ما کاراں دین نشترا۔ شر تک زراں نیارے، تاج محل کراچی ایں، پدا کارتے گڑا ما رندا پدا شر۔ ہاں؟ بس شر گڑا۔ پیساں بیارے بابا نا۔ بس شر، بس کارے پہلا بھی کاراں نیش۔ شر، شر۔ یار۔ ہاں، ہمودا بھی پتا، ہاں، ہمودا بھی۔